شب بارات، اے لبز ءِ جند چونیا مردمانا سوچگا مجبور بکنت کہ ایشی مانا چی اے؟ اور یک انچیں شپے کہ شب بارات، اے شپ ءِ نام نیم فارسی ءِ توکا ایں اور نیم عربی ءِ توکا ایں۔ شب فارسی لبزے و بارات عربی لبزے۔ شب گوشنتے شپا، انچو بلوچی توکا ما شما گوشنے۔ و بارات عربی لبزے۔ براءہ ءَ چہ درتکا کہ نجات، بری یا بیزاری، اشی مانا ہمشی۔ اور اے چونیں عبادتے یا اے چونیں شپے کہ اشی نیم عربی توکا ایں و نیم فارسی توکا ایں۔ دین و عربی توکا نازل بیتا اور تمامیں عبادتانی نام مارا شمارا عربی توکا ملنا۔ اگاں ما نماز ءَ نماز گوشی، اے ہم عربی توکا صلات اے۔ روچگا ما روچگ گوشی، روچگ ءِ عربی چی اے؟ صیام یا صوم۔ تو اے دگہ عبادتانی مارا نام عربی توکا ملنا۔ تو اے چونیں عبادتے کہ فارسی اور عربی توکا جو استے مکس اے۔ اور اے شپا مہلوک چی کاں؟ قبرستانا رو بی، قبرستانا رہیں، وشیں شپے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو استے اے شپا قبرستانا شتا بیتا۔ اور اے شپ ءِ بابتا، شب بارات ءِ بابتا یک بھی مستند حدیث مارا شمارا نہ ملی۔ یک بھی صحیح حدیث مارا شمارا نہ ملی کہ اے شپ جو استے وشیں شپے و ما شما جو استے عبادت بکنے، نماز بوانے، روچگ بدارے، تہجد بکنے، یا کہ قبرستانا بروے زیارت بکنے۔ یک صحیح حدیثے بھی مارا شمارا نہ ملی۔ او مہلوک رو قبرستانا بھی، محفلے، لیٹ لگتگاں، قوالی اے، اے درستیں معاملات بیگایاں اور ضعیفیں روایتانی سرا عمل کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شپے پاد اتکا اور اماں عائشہ چارتا کہ بسترے سرا موجود نہیں، گڑا اماں عائشہ شتا پٹگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپے وہدا اور دیتگے کہ بقیع قبرستان اے، گڑا واپس اتکا، گڑا جو استے آئی جست کتا کہ تو کجا بیتگے؟ گوشتگے ما چو چو بقیع قبرستان بیتگاں۔ خیر، طویل واقعہ۔ تو ہمدا چہ مارا ثابت بیت بی کہ اے جو استے 15 شعبان مارا قبرستان روگی۔ دگہ حدیث بیان کنا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اللہ سبحانہ و تعالی جو استے نصف شعبان درستیں مردمانی مغفرت کن اللہ سبحانہ و تعالی، سوائے دو مردمانی، یک مشرک اے و دومی مشاحن۔ اے حدیث جند ضعیف اے۔ امام دارقطنی رحمہ اللہ تعالی گوشی، هذا حدیث غیر ثابت، اے حدیث جند ثابتی نہیں۔ تو اے ضعیف اے، اگا اے حدیث ہم صحیح ہم بہ منی، بلے اے دوئیں حدیثاں چے یا اے روایتاں چے شب بارات ثابت بی اناں کہ اے وڑے خاصیں عمل کنگی مارا شمارا۔ و پدا اشی پشتا یک مزنیں بدیں اعتقاد کہ روح کایاں، مردگانی روح کایاں۔ بھئی، کجا چی تو اے چیز زرتا کہ مردمانی روح کایاں، مردگانی؟ نا، نا، اے شپ وشیں شپے، شعبان 15 شب باراتا مردمانی روح کایاں۔ اچھا، کلی شعبان ہے نا، چونیا مئے مہلوک تو گوشی جمعراتا بھی روح کایاں، جمعہ بھی روح کایاں، فلاں روچا بھی روح کایاں۔ و وتی مردمانی زیارتا کنا کایاں، ننداں، ما نزانیں بلے آ کایاں۔ اے ہندوانی اعتقاد، مسلمانانی اناں۔ مسلمانی نقطہ نظریہ، اسلام نقطہ نظریہ بالکل اشی خلاف اے۔ اچھا، وہدے کہ ما گوشی روح نیایاں، روح نیایاں، گڑا اے ملا مولوی دلیل دیاں، گوشی نا نا، روح کایاں، ما قرآن چہ ثابت کنیں۔ بھئی ثابت بکن چتو کایاں؟ گوشی کہ سورۃ القدر توکا اللہ سبحانہ وتعالی گوشی، تنزل الملائکہ والروح۔ کہ اللہ سبحانہ وتعالی گوشگے چا اے شپا جو استے، روح کایاں، ملائکہ کہتے، کاینتے اور روح کہتے۔ اولی گپ ہمشی، سجیں تفسیر کتاباں چست بکن و ترجمہ چست بکن قرآن ءِ، ہچ مفسرہ بھی روح معنی آ روح نہ کتا کہ تو سرپد بیگے کہ مردگانی روح کایاں۔ ادا روح چہ مراد روح الامین، جبریل علیہ الصلوۃ والسلام اے، نہ کہ مردگانی روح اے۔ اور دومی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث توکا ذکر کن شہید بابتا کہ اگا اللہ سبحانہ و تعالی موقع دنت تو شہید را موقع داں کہ آ تمنا بکن۔ تو شہید چے تمنا کن؟ اللہ سبحانہ و تعالی بارگاہ ہمیں تمنا کن، یا اللہ منا پدا اے دنیا توکا راہ بدے و من پدا تئی راہ شہید بباں۔ پدا منا راہ بدے، پدا ما شہید بباں، پدا منا راہ بدے، پدا ما شہید بباں۔ پدا اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث توکا چی شی، انہم الیہا لا یرجعون۔ اے چیز نہ بیت، شما پدا واپس نہ رویتا، برویتا اے جنتا نی نعمت شمئیگی۔ اللہ گوشی روح نیایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ روح نیایاں۔ بلے تو گوشے کہ روح کائیں۔ نی منا خالی اے سوال ءِ جواب ءَ بدے کہ ما اللہ اور آئی رسول صلی اللہ علیہ وسلم ءِ گپا بزیراں کہ تئی گپا بزیراں، جو کہ تئی گپ قرآن اور حدیث ءِ خلاف روگایاں۔ اور آ روح مردم کہ مری آ برزخی زندگی ءِ توکا ایں۔ ما نزانیں آئینی گوما چی بیگیں، آ نزاناں مئے زندگی ءِ توکا ادا چی بیگیں۔ اور اگا نیکیں مردمے بیتا تو آئی ءَ را جنت ءِ انعام ملگایاں، اور اگا بدیں مردمے بیتا تو آئی ءَ را عذاب بیگیں۔ اے دنیا ءِ توکا نئے روح نیایاں۔ اللہ اور آئی رسول گوشگیں کہ روح نیایاں۔ تو ما شما چتو گوشے کہ اے روح کایاں؟ اچھا، پدا بازیں ملا مولوی ہمے ہم کوشش کناں، مرچی ما آئینی بھی دلیل دیاں اور آئینی دلیل ءِ جواب ہم دیاں گو۔ ہمے ثابت کنگ ءِ کوشش کناں کہ قرآن ءَ چہ جو استے شب بارات ثابت ہے، 15 شعبان ہمدا چہ ثابت ہے۔ سورہ دخان ءِ آیت شمئے دیما واننتا۔ سورہ دخان ءِ آیت ءِ توکا اللہ سبحانہ وتعالی، حم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ کہ اللہ سبحانہ وتعالی ادا جستے قسم ورگیں وضاحتی کتاب ہے۔ پدا شی یقیناً اے بابرکتیں شپا جو استے مبارکیں شپا ما شمئے واسطہ نازل کتا یا دیم داتا اے کتاب۔ ادا کتاب ءَ چہ مراد قرآن ہے۔ شی ادا چہ مبارکیں جو استے شپ ءِ ذکر بیگیں، اے مبارکیں شپ کجام ہے؟ اے مبارکیں شپ 15 شعبان ءِ شپ ہے۔ برو یک بری پدا تفسیر اور ترجمہ چست بکنے تاں۔ ہچ مفسراں جو استے، ہچ مترجماں جو استے، ای شپا چہ مراد جو استے 15 شعبان نہ گوشتا۔ اور اشی سوال جواب ہمیں آیات اور ہمیں قرآن وت داں۔ بیا ہمیں قرآن ءَ جست کنیں۔ والکتاب المبین، کتاب المبین کجام ہے؟ قرآن ہے۔ اللہ سبحانہ وتعالی شی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اے قرآن ما شمئے واسطہ مبارکیں شپا نازل کتا۔ بیا اللہ ءَ جست کنیں، یا اللہ، اے مبارکیں شپ کجام ہے کہ تو اے قرآن نازل کتا؟ سورۃ القدر ءِ توکا اللہ سبحانہ وتعالی گوشی، انا انزلناہ فی لیلۃ القدر۔ من شمئے واسطہ اے قرآن دیم داتا یا نازل کتا لیلۃ القدر شپا۔ یا اللہ، لیلۃ القدر شپ کجام ہے؟ و ما شما مسلمانانی یک یک چکی زانت کہ لیلۃ القدر شپ جو استے شعبان ءَ اناں، بلکہ رمضان ماہ ہے۔ بلے پدا بھی اللہ سبحانہ وتعالی جست کنی، یا اللہ، اے لیلۃ القدر شپ کجام ہے؟ اے کجام شپے کہ تو قرآن دیم داتا مئے شمئے واسطہ؟ اشی جواب ہم اللہ سبحانہ وتعالی قرآن توکا دنتے۔ سورہ بقرہ آیت نمبر 185 توکا اللہ سبحانہ وتعالی شی، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ جواب رست۔ لیلۃ المبارکہ کجام ہے؟ ہما شپا کہ قرآن نازل بیتا۔ لیلۃ القدر کجام ہے؟ ہما شپا کہ قرآن نازل بیتا۔ یا اللہ، اے قرآن کجام شپا نازل بیتا؟ کجام ماہا نازل بیتا؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اے رمضان ماہ ما شمئے واسطہ دیم داتا، نہ کہ شعبان ءَ، نہ کہ 15 شعبان ءَ، نہ کہ شب بارات ءَ۔ ادا چہ اشانی دلیل بیتاں کٹ۔ قرآن ءَ شمارا غلط ثابت کو۔ قرآن ءَ ہی شمئے دلیلانی جواب دات۔ تو 15 شعبان، شب بارات، اے وڑیں اعتقاد ایر کنگ و عقیدہ ایر کنگ کہ روح کایاں اور اے وڑیں خاصیں شپے استے و ما عبادت کنیں، قرآن و سنت ءَ چہ ثابت نہیں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔